أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صدق الله العظيم. جزاک اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہندا عزت آ کل مست ننا پارہ غان، پی ٹی وی بولان نا مچا براہوئی وخت و پاس نا ٹیم نا پارہ غان نمے مہر ئنا سلام آک سر مریر۔ عزت دار آک، انت حال احوال ءِ؟ جوان جوڑ مسنورے۔ ننا مدام اللہ رب العزت آن ہندا دعا ءِ کہ زند ئنا ہر ساعت ئٹی مریرے، خوش و خوشحال، شاد و آباد مریرے۔ خوشیک نما مون ئٹ مریر، شلہ غم خنپیرے، آسمان نا استار آتیان بار چمکیرے۔ عزت دار آک، دعا ہندا مرے، ہراڑے ننا ایڑ ایلم اس ناجوڑ ءِ، اللہ پاک اوفتے صحت کاملہ عطا فرمائفے۔ ہراڑے کس اس پریشان حال ءِ، ڈکھ و ویل آتیٹی ءِ، اللہ پاک اوفتا ڈکھ و ویل ءِ مر کے۔ عزت دار آک، یقین چارے کہ روچہ مبارک نا دا ارٹمیکو عشرہ ہم داسہ ننے آن رخصت کننگے اور نن زو مسٹمیکو عشرہ ٹی داخل مرینہ۔ خوشی نا ہیت دادے کہ ہندن کہ اینو پروگرام نا بنا تلاوت کلام پاک آن مسک، اللہ رب العزت نا گچین آ صفت و ثنا مرے، نبی محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آ درود و سلام مرے۔ عزت دار آک، خوشی نا ہیت ہندن کہ پاریٹک دادے کہ کل عالمی قرأت نا مقابلہ مسک ایران اٹی، اور دا خوشی نا ہیت دادے کہ پاکستان نا ہی اسہ چنکو شہزادہ اس دا مقابلہ ءِ کٹا، محمد ابوبکر۔ اللہ پاک آن دعا ءِ کہ اللہ پاک ہندن ننا ملک ءِ دا حافظ آتیان، دا علماء کرام آتیان، دا مفتی کرام آتیان اور ہنینا گچین آ توار والا نعت خواں تیان برکت شاغے۔ انتئے کہ اللہ و اللہ نا رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نا ہی کسر راست انگا کسر ءِ۔ عزت دار آک، اینو مسٹمیکو عشرہ نا خیر و برکت آک، اعتکاف نا فضیلت، اعتکاف نا مسائل آک، اوڑتون اوار اوار نن آخری عشرہ ٹی ہرا کہ تاک نن ننے تلاش کروئی ءِ لیلۃ القدر ءِ، اونا باور ٹی ہیت و گپ کرونک۔ دا گچین آ مجلس اٹی ننتون بھاز گچینو مہمان ساڑی ءُ۔ ننا اولیکو مہمان مفتی سنان احمد صاحب، جید عالم الدین اسے۔ خواجہ نن نمے پروگرام اٹی بخیر اٹ پانہ۔ جزاک اللہ۔ خواجہ جوان جوڑ مسر مفتی صاحب۔ شکر الحمدللہ۔ بھاز منت وار نم بسورے۔ ننا ارٹمیکو مہمان ہچو تعارف اسے نا محتاج افک، فارسی، براہوئی، اردو، بلوچی نعت اٹی بھلو پن اس تخکک۔ خواجہ نیشنل ایوارڈ یافتہ نعت خوان اسے۔ نما ہراکہ شمار استاد آتیٹی مریکک، نما شمار چیف جج آتیٹی مریکک، نم سرکاری اور غیر سرکاری سطح اٹ نعت خوانی کرینورے۔ ہندن بین الاقوامی نعت فاؤنڈیشن پاکستان نا نمائندہ ارے۔ نم بطور ایس ڈی او کیسکو ٹی تینا ہراکہ فرائض آتے سر انجام تننگ ارے۔ ہندن چنکی آن ہی نعت خواننگ نا نمے شوق مسنے۔ عاشق رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ارے۔ صدر ایوان نعت کونسل کوئٹہ ارے، الحاج عبدالغنی چشتی صاحب، نن نمے پروگرام ٹی بخیر اٹ پانہ۔ بھاز منت وار۔ عزت دار آک، ہندن کہ تلاوت کلام پاک مسک، داسہ نن الحاج عبدالغنی چشتی صاحب آن خواست کینہ کہ ننے حمد باری تعالیٰ ءِ بنفبو اور ننا است آتے منور کبو، تاکہ ولدا نن پروگرام نا بناء ءِ کینہ۔ جی خواجہ۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ حسبی ربی جل اللہ، ما ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ سبحان اللہ۔ کون و مکاں میں ہے اللہ، دونوں جہاں میں ہے اللہ، جسم میں جاں میں ہے اللہ، لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اور کسی نے پوچھا کہ جنت کی کوئی قیمت ہے؟ تو مصطفیٰ نے کہا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، مجھے ہے حکم اذاں، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جزاک اللہ، جزاک اللہ، ماشاءاللہ، بھاز جوان، بھاز گچین۔ ہنین عزیز آک الحاج عبدالغنی چشتی صاحب نا گچین آ توار ٹی گچین و نعت اس، حمد اس بنگورے۔ اللہ پاک آن دعا ہندادے کہ اللہ پاک تینا فضل و کرم اٹ ننا ہر مشکل ءِ آسان کے، نن تون اوار اوار جمل مسلمان نا ہر مشکل ءِ آسان کے۔ آمین۔ دعا تیٹی ضرور تینتون اوار اوار تینا سیال قریب، حد و حویلہ ٹی سنگت ساتھی کل ءِ یات کبو کہ نن کل دعا تا محتاج ان۔ مفتی صاحب، بناء کینہ نما گچین آ ہیت و گپ آتیان۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک نا لکھ آ کروڑ آ ارب آ وار شکر ءِ کہ اللہ پاک ننے ارٹمیکو عشرہ ہم نصیب کرے۔ بالکل۔ بس دعا ہندادے کہ اللہ پاک ننا مغفرت ءِ فرمائفے، آمین۔ جمل مسلمان نا مغفرت ءِ فرمائفے، ننا لمہ باوہ سیال قریب کل آتا۔ تو مسٹمیکو عشرہ ٹی داخل مننگ تون اوار اوار کل آن اولیکو خوشی کہ مریکک اعتکاف آن مریکک۔ جی ہاں۔ تو اعتکاف نا فضیلت نا بارہ ٹی پارے گڑاس۔ جی ہاں۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ سائیں، چونکہ روچہ نا تو چلینگنگ ٹی ءِ، جی۔ دا پورا تو کرے فضیلت نا تو ءِ۔ اور ننا علماء فرمائفرہ کہ آخری عشرہ کہ داخل مریک، دا اللہ نا سیڈن کرے، اونا بھاز بھلو پیکیج اس مریک۔ اللہ اکبر۔ پیکیج انت کہ اگر ہندنو بندغ اس کہ او اولیکو عشرہ ٹی غفلت کرے یا ارٹمیکو عشرہ ٹی کرے، اوڑان کرے غفلت مس، او عبادت آتیٹی کرے کمزوری کرے، تو دا آخری عشرہ اوڑتو آخری بالکل موقع ءِ تو تہ کہ او اللہ ءِ تینا قریب کے اور او اللہ نا کرے خڑک مرے۔ تو اوڑکن کرے اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم روایت آتیٹی بریک، ہرا ٹائم کرے دا آخری عشرہ شروع مسکہ تو بالکل کمر بستہ مسکہ اور ہناکہ مسجد اٹ کرے توسکہ اور تینا چنائی تے، تینا کل ارا والا تے کرے دا ہیت ءِ پاریکہ کہ بھئی دا آخری عشرہ ءِ، داٹی کرے ننے پین ہچو کاریم اس کروئی اف سوائے اللہ نا عبادت آن۔ اللہ اکبر۔ اور نبی صلی اللہ علیہ وسلم کرے آخری عشرہ نا ہرا ٹائم کہ شروع مسکہ تو اونا اعتکاف ءِ فرمائفیرہ اور روایت آتیٹی بریک کہ ہرا بندغ کہ اعتکاف اٹ مریک او کرے گناہ تین کرے محفوظ مریک۔ بے شک۔ اور اعتکاف نا کرے کل ہم بھلا فضیلت کہ عام انگا بندغ کرے عمل کیرہ ثواب کٹیرہ۔ معتکف اعتکاف اٹ خاچوک مرے، مودے اللہ پاک کرے ثواب ایتک۔ اللہ اکبر۔ اسہ بندغ اس کرے جنازہ ٹی کائک، کس ئنا فاتحہ ٹی کائک یا فوتگی ٹی کائک شریک مریک، او ایڑے کائک کرے ثواب ہرفک۔ معتکف مسجد اٹ تولوک مریک، اللہ پاک اونا حق اٹ کرے دا ثواب آتے کہ لکھک۔ ماشاءاللہ۔ روایت آتیٹی دا مریک کہ حدیث مبارکہ ءِ کہ اسہ بندغ اس کہ نماز خوانک ولے ارٹمیکو نماز نا کہ انتظار ءِ کیک تو دا انتظار ہم اسہ ثواب نا اونا زمرہ ٹی شمار مریک۔ ماشاءاللہ۔ دا اسہ بندغ اس تینا کاریم ءِ کننگ ٹی پیشن ٹی، لیکن معتکف ہمیشہ نماز نا انتظار اٹ مریکک، تو اونا پورا دا 10 دے کرے اللہ نا عبادت اٹ کرے گدرینگرہ۔ اور دا دنو موقع اس مریک کہ دنکہ مثال کے طور پر خواہس ہندنا فرمائفرہ کہ دنکہ کس ان کہ نی کاس خواہسک اور اونا اراغا کاسک، اونا دروازہ غا نی تولس اور نی اوڑان کرے خواست کرسا کیس کہ بھئی نی کنے ایتے، کنے ایتے، کنے ایتے۔ تو دروازہ آن پیشن نا معاملہ جتا مریک، دروازہ نا تہہ آن معاملہ کرے جتا مریک۔ انسان آخر مجبور مریک اودے ایتک کہ بھئی نی ہرف دا گڑاتے اور نی کرے اراغان کنا پیش تم۔ بے شک۔ ہندن کرے اگہ گناہگار انسان اس، او حدیث مبارکہ ٹی بریک ہم کہ لیلۃ القدر نا دعا ءِ، اللہم انک عفو تحب العفو فاعف عنی، کہ اللہ نی معافی پسند کیسہ اور نی کرے ننا گناہ تے کرے معاف فرمائے۔ تو انسان کرے اللہ نا درا بریک اور 10 دے مسلسل اللہ نا درا تولوک مریک، خاچوک مریک، اونا کوننگ، اونا بیننگ کل اللہ نا ہی خاطر مریک۔ تو دا وجہ آن اللہ پاک ولا آخر ٹی، آخری کہ بالکل چاند رات مریک تو اللہ پاک دا بندغ نا ولا مغفرت نا اعلان فرمائفک۔ اور روایت آتیٹی دام بریک کہ ہرا بندغ کہ ارے رمضان المبارک نا آخری عشرہ نا اعتکاف ءِ کیک، اللہ پاک اودے حج اور عمرہ نا کہ ارے ثواب ایتک۔ ماشاءاللہ۔ دا زمانہ ٹی حج اخس مہنگا ءِ اور عمرہ ہر غریب نا وس it if, لیکن دا موقع نن تو اریر کہ نن دافتے کرے انسان کرے دا ثواب آتے حاصل کننگ چاہک۔ تو دا اسہ بھاز بھلو عبادت اسے، ہر بندغ بایدے کرے کوشش کے کہ اگر اونا اولیکو عشرہ صحیح گدرینگتنے، ارٹمیکو عشرہ تہ، تو دا آخری عشرہ تینا کل معاملات آتے کرے مونی پدی کے، پگہ صوب ئنا دے تینا کرے ضروریات آتے کہ تینا عید کہ گڑاس ہلوئی ءِ تہ، انت اس ہم کہ ہلوئی ءِ تہ، اور او برے اور اللہ نا درا اعتکاف اٹ کرے تولے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دادے پارہ پیکج، ہندن کہ مفتی صاحب پارے کہ علماء کرام پارہ کہ دا بھاز بھلو پیکج اس۔ واقعی ہچو شک اس اف کہ نن کوننگا گناہگار آک گناہ تیٹی مبتلا ان، اللہ پاک آن دعا ءِ کہ اللہ پاک تینا فضل و کرم اٹ ننا دا عبادت آتے قبول کے اور دا ہرا کہ عشرہ ءِ دادے نن کن مغفرت، جہنم آن نجات نا جوڑ کے۔ خواجہ مفتی صاحب، نن ہرنہ کہ اعتکاف نا وخت بھاز انگا بندغ آتے سما مرے، لیکن بھاز انگا بندغ آتے سما ہم افک۔ اعتکاف نا وخت انت ءِ ہراڑے کہ تولنگ نا آخری حد مریک کہ دا وخت آ نمے مسجد اٹی داخل مروئی ءِ، داکان نما اعتکاف شروع مریکک اور ہرا کہ نن پانہ کہ چاند رات ءِ اوڑسکان۔ ہاں۔ اعتکاف نا کرے بھاز دن کہ خنسہ انشاءاللہ پگہ نا دے زندگی رہینگا، جی، پگہ کرے انشاءاللہ۔ 20 آ روچہ ءِ۔ تو اعتکاف نا شروعات کرے پگہ شام نماز آن مست مریک۔ ہرا سنگت آک ہم اعتکاف اٹ تولنگ نا خواست او خوارہ کہ بھئی نن پگہ اعتکاف اٹ تولن، تو اوفتے ہندا گزارش ءِ کہ او پگہ صوب آن تینا تیاری شروع کیر۔ اور پگہ کرے، پگہ نا افطاری او تینا کرے، یعنی کہ غروب آفتاب دے کہ پارہ تہ، یعنی کہ دے ٹک ہرا ٹائم ایتک اور افطاری نا وخت شروع مریک، اوکان مست او کرے مسجد اٹ کرے سر مریر۔ اور مغرب آن نماز آن مست کہ سر مس تو دانا اعتکاف کرے شروع مریک، دادے پارہ سنت اعتکاف۔ ڈاکٹر سلیم صاحب، اسہ ہیت اس پین ہم نفلی اعتکاف کہ ارے۔ جی ہاؤ، اسہ اعتکاف اس مریک، سنت اعتکاف، دادے پارہ سنت مؤکدہ۔ اور روایت ٹی بریک کہ دا کہ ارے فرض کفایہ ءِ، اگر پورا محلہ ٹی کس اس ہم اعتکاف اٹ تولتو تو بندغ پورا محلہ گناہگار مریک۔ اللہ۔ تو کس ئنا تولنگ لازمی ءِ کہ او پورا محلہ آن کرے کس اس اعتکاف اٹ تولے۔ تو اعتکاف اٹ، اچھا، اسہ اعتکاف اس کرے، بھاز سنگت آک پارہ، بھاز وخت کرے ٹائم گدرینگک کہ انتا یا اوڑان کرے وخت گدرینگک اور او دا پائک بری اللہ کرے، اللہ نا خاطران، اللہ نا رضا نا خاطران ای اودے وخت ایتیو۔ تو اونا ہم اسہ ترتیب اس ارے کہ ضروری اف خامخا نی سنت اعتکاف اگہ نین پیش تما تو نی کرے ولا اعتکاف اٹ تولنگ کپیسہ۔ نے تو کرے نفل اعتکاف اٹ تولنگ نا موقع ارے۔ ماشاءاللہ۔ نی 4 دے اس، 5 دے اس، اخس ہم کہ نیت کیس، نی اونا کہ ارے اللہ پاک ثواب ایتک نے۔ اور نیاڑیک ہم اعتکاف اٹ کہ ارے بایدے پگہ نا دے نیاڑیک ہم تینا دا گڑا نے کرے اہتمام کیر، تینا مرد آتا نرینہ غاتا زی اف کہ او کرے اعتکاف اٹ تولر، بلکہ ہرا کہ نا نیاڑیک او، او ہم اعتکاف اٹ کرے تولنگ چارہ۔ لیکن فرق دادے کہ نرینہ مسجد اٹ تولک اور نیاڑی کرے تینا اراٹی کنج اسے ٹی ہراڑے کہ او نماز خوانک، ہراڑے کہ اونا جائے نماز ءِ، ہراڑے کہ او ہمیشہ تلاوت ءِ تینا کرینے، ہمودے چار مکن آن اسہ چنکو پڑدہ اس خلیک اور ہموڑے کرے او تولک اور تینا عبادت ءِ کرے کرسا کیک۔ تو نیاڑی ارانا تہٹی اودے اللہ پاک ہموہی ثواب ایتک کہ اسہ نرینہ اس مسجد آن تہٹی تولک کرے اعتکاف اٹ مریک۔ ماشاءاللہ، ننے صدر آک بنگورے کہ مفتی صاحب پاننگ ءِ کہ نرینہ غاک مسجد اٹی اور نیاڑیک تینا اراٹی ہرا جاگہ ٹی کہ نماز خوانرہ، عبادت کیرہ، تلاوت کیرہ، ہمیڑے اسہ پردہ اس خلیرہ۔ داسہ ہراڑے کہ نن ہرنہ شار آتیٹی جاگہ غاک کم ءُ، کمرہ غاک کم ءُ، تو او ہمے کمرہ ٹی ہم اسہ کونہ سے ٹی اسہ چادر اس خلے، ہمیڑے عبادت تینا کے اور اعتکاف آ تولے۔ خواجہ مفتی سنان احمد دہوار صاحب، نن ہرنہ کہ ہراڑے کہ اعتکاف اٹی تولیرہ، ولے داٹی گڑاس مسئلہ مسائل ہم اریرک۔ او مسئلہ مسائل آتیٹی دادے کہ بندغ تینتون انت انت گڑا دننگ کیکک اور اوڑان پد او ہرا حد اسکان ہیت کننگ کیکک، مطلب کائک وضو خانہ اسکان، وضو خانہ ٹی او ہیت کننگ کیکک یا کننگ کپک، پیشن ہننگ کیک یا ہننگ کپک؟ دا بھاز اہمو سوال اس نی ہرفیسک سلیم صاحب۔ داٹی اکثر ننا نوجوان طبقہ کہ ارے غفلت کیکک۔ اعتکاف نا دا مطلب اف کہ بس نی کرے مسجد اٹ مرک اور مسجد نا تہٹی کرے تنیا خاموش مر، ہم دا ہم شریعت پاپک، بلکہ اعتکاف نا معمول آک دا مریر کہ نی اعتکاف نا دوران کرے قرآن تلاوت نی کر، ذکر و اذکار کر، نوافل کر، اور بھاز اگر نی دم درینگ اس تو نی کرے آرام کر۔ اور مسجد نا حدود ءِ بایدے مسجد نا انتظامیہ غان ہرفنگے۔ بعض وخت خنس اسہ چار دیواری اس مریک مسجد نا حدود، اوخو جتا مریک، لیکن بعض وخت ہندن ایکسٹرا جاگہ اس ہم مریک کہ او مطلب مسجد شمار مفک، لیکن ادو ایکسٹرا وخت اس نماز جنازہ کہ استعمال مریک، یا ہندن کہ ارے جماعت آک بریرہ، یا ہندن ایکسٹرا پروگرام اس مریک تو ہموڑے کہ ارے منعقد مریک۔ تو کل آن مست دا لازمی ءِ کہ انتظامیہ غان دا گڑا ہرفنگے کہ بھئی مسجد نا حدود ہراڑسکان ءِ۔ ولدا اوکا پد معتکف مسجد نا حدود آن کرے بغیر کسی ضرورت آن او کرے پیش تمنگ کپک۔ شرعی ءُ ضرورت اس تہ، طبیعی ءُ ضرورت اس تہ، ولدا گڑا پیش تمنگ چاہے۔ شرعی ضرورت نا مطلب، شرعی ضرورت نا دا مطلب ءِ کہ اسہ بندغ اس ہندنو جاگہ اس ٹی اعتکاف اٹ تولوک ءِ کہ اوڑے جمعہ نا نماز مفک۔ چنکو مسجد اسے یا دیہات اسے نا، تو اگر دا بندغ جمعہ نماز کن کرے کائک، شریعت اودے اجازت ایتک کہ او جمعہ نماز خواننگ کہ کائے، جمعہ نماز تینا خوانے اور فوراً کرے واپس اعتکاف نا تینا جاگہ کرے برے۔ دادے پارے شرعی ضرورت۔ اور طبیعی ضرورت انسان کرے مثال تقاضا سے نا ضرورت مریک، تو انسان کرے تینا کائے تقاضا تینا پورا کے واپس پیش تمے، واپس سیدھا تینا مسجد نا تہٹی برے۔ دا دوران اگر او سلیس، اگر او کس اتون ہیت کرے اور بلا ضرورت کرے، دن تاخیر کرے تو شریعت اودے ولدا دا گڑانا اجازت تفک۔ داڑے بعض وخت کرے سنگت آک دا مسئلہ بار بار ہرفرہ کہ یار 10 دے نن کرے اعتکاف اٹ مرینہ، ننے کرے غسل نا ضرورت مریک۔ ٹھیک ہے، پچا تو انسان مسجد نا تہٹی کرے تبدیل کیک، لیکن دادے کہ غسل نا داسہ نی امر کیسہ تو مسجد نا تہٹی خو نی غسل کننگ کپیسہ۔ تو دانا حل دادے کہ ننا فقہاک دا فرمائفرہ کہ اگر اسہ بندغ اسے غسل نا ضرورت مرے، اسٹ خو دادے کہ شرعی نازی غسل اگر فرض مریک کہ نازی غسل مسنے تو نی لازمی کرے اوڑا مسجد آن پیش تمس، اوڑے خو مسئلہ اس افک۔ لیکن اگر مثال نا جسم نا زی آ نی ہندن محسوس کننگ اس، نازی آ بوجھ مننگے یا نی پاسہ بھئی خامخا کہ ای تینا زی آ کرے دیر شاغم، تو اونا طریقہ دادے کہ انسان باتھ روم آ کائے اور باتھ روم it کرے مثال ہرا کہ تقاضا نا تا ٹائمنگ ءِ، ہمو ہی دوران او تینا جسم نا زی آ کرے ولدا دیر شاغے تو شریعت اودے دا گڑانا ولدا اجازت ایتک۔ اچھا، غسل کن ہراڑسکان ہننگ کیک، تینا اراغا ہننگ کیک، خڑک ارا تے یا فرض غسل کن اگر غسل واجب فرض مریک یا جی، جی۔ تو دانا دادے کہ اگر مسجد تیٹی ضرورت جاگہ جوڑ افک تو ولدا بالکل ہننگ چاہک۔ ہننگ چاہک۔ او بالکل، یعنی کہ ہراڑسکان کہ اودے ضرورت مرے، ضرورت ہرا حد اسکان کہ پورا مریک، اوڑسکان اودے کرے ہننگ اجازت ارے۔ بالکل، عزت دار آک بنگورے کہ مفتی صاحب پاننگے اگر کس اسے آ غسل فرض مریک، انسان ءِ، انسان عاجز ءِ اور دا گڑاک انسان تون تفوکو، اگر مسجد ٹی دونو سہولت افک، مسجد ٹی دونو آسراتی افک، تو دا بندغ ہننگ کیکک، تینا ارا اسکان ہننگ کیکک، غسل کیکک، غسل آن پد برے۔ داٹی دادے کہ او کس اس تون ہیت کپک، او تینا ہمے تقاضا کن خالی کائے، ہمے ضرورت کن کائے، ہمے ضرورت ءِ تینا پورا کے، ہمے ضرورت ءِ پورا کننگ آن پد ولدا برے۔ The if کہ اوڑے ہیت کے، کس اس تون حال احوال کے یا تینا وخت ءِ ہمیڑے زیات تیر کے یا پین ہندنو، انت کہ غیر ضروری ءُ کاریم کے ہرانا کہ ضرورت افک۔ مفتی صاحب، ہیت آتے مون مستی ہم درونہ دینہ۔ دا وخت آ الحاج عبدالغنی چشتی صاحب ہم نن تون موجود ءِ۔ خواجہ غان خواست کینہ کہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم آن ننا ہروکا بنوکا عزت دار آتا است آتے منور کینہ۔ تو محبوب کہ محبوب بھی شیدا تیرا، تو وہ محبوب کہ محبوب بھی شیدا تیرا، تو وہ دریا کہ دریا بھی ہے پیاسا تیرا، تو وہ محبوب۔ وہ حسیں تو ہے کہ خود حسن ہے شیدا تیرا۔ وہ حسیں تو ہے کہ خود حسن صف بھی ہے بردا تیرا، تو وہ محبوب۔ دست بستہ ہیں کھڑے تیری حضوری میں نبی، دست بستہ ہیں کھڑے تیری حضوری میں نبی، تو خدا کا ہے خدا چاہنے والا تیرا، تو وہ محبوب۔ فرش والے تیرے سایہ کو کہاں سے لائیں؟ فرش والے تیرے سایہ کو کہاں سے لائیں؟ عرش والے نے رکھا عرش پہ سایہ تیرا، تو وہ محبوب۔ سید محمد حنیف چشتی رحمۃ اللہ کا یہ کلام ہے اور فرمائش سید منور آفتاب صاحب نے کی۔ مقطع کیا خوب لکھتے ہیں کہ سید خاک نشیں عرش پہ رکھتا ہے دماغ، سید خاک نشیں عرش پہ رکھتا ہے دماغ، یہ برا بھی ہے تو ہے اے شہ والا تیرا، یہ برا بھی ہے تو ہے اے شہ والا تیرا، تو وہ محبوب کہ محبوب بھی شیدا تیرا۔ سبحان اللہ، جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ بھاز جوان، بھاز گچین۔ الحاج عبدالغنی چشتی صاحب نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم ننا استاد منور کرے۔ مفتی صاحب، دا کمائی نا تو ءِ، داٹی ہچو شک اس اف، اور ہرا کہ کل آن آخری عشرہ ءِ کہ نم پاریرے کہ داٹی تو کمائی ہی کمائی ءِ۔ اگہ نن ہیت کینک آخری عشرہ نا، تو داٹی اسہ نن اسے لیلۃ القدر۔ جی ہاں۔ اور دانا تلاش ہم ہندا معتکف آک کیرہ۔ جی۔ لیلۃ القدر نا متعلق خو کل مست دا چنکو حدیث اس اسکہ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بنی اسرائیل نا اسہ بزرگ اسے نا کہ ارے واقعہ بیان کرے کہ صحابہ تا مونا کہ او کہ ارے تقریباً 1000 مہینہ اسکان اونا دا معمول اس کہ او صوب نا ٹائم اللہ نا راستہ ٹی مسکہ کسر ٹی اور شام نا ٹائم اللہ نا عبادت تے کریکہ۔ تو یعنی کہ دے تم عبادت تیٹی اور نن تم کہ ارے عبادت تیٹی اسرہ۔ تو صحابہ تے مچے است it the ہیت بس کہ اللہ نبی داخو بھلو زندگی اس گدریفے اور زندگی تو اوار داخس او اللہ نا عبادت ہم کرے۔ تو نن تینا دا مختصر انگا زندگی ٹی اسہ 50 60 سال ننا زندگی ءِ، نن اخس ہم کہ عبادت کین، نن اونا بالکل ذرہ برابر ہم مننگ کپنہ۔ اللہ اکبر۔ تو صحابہ چونکہ مطالبہ اس مسک، اللہ نبی چونکہ ہرا ہیت ءِ کریکہ تو اللہ نا ہی سیڑن ہیت کریکہ، تینا سیڑن ہیت کتوکہ۔ تو وحی نازل مس، قرآن مجید نا آیت بسک، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر۔ اللہ پاک فرمائفے کہ نن دا قرآن مجید ءِ کہ لیلۃ القدر اٹ نازل فرمائفے۔ بے شک۔ اور نے معلوم ہے، وما ادراک ما لیلۃ القدر، نے معلوم ہے کہ لیلۃ القدر امر و شام اسے؟ اللہ اکبر۔ فرمائفے کہ لیلۃ القدر خیر من الف شہر، دا دونوں شام اسے کہ دا کہ ارے 1000 انگا تو تین کہ ارے دا بہتر اس۔ اللہ اکبر۔ تو دا ہراٹم کہ دا سورت نازل مس، صحابہ خوش مسر، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ ہرا بندغ لیلۃ القدر نا دا نن اٹی عبادت کرے، اسہ نن اس، اے خو پورا زندگی تینا خلق و داڑسکان سر مس۔ اللہ۔ نی اگہ پورا زندگی تینا خلنگ کپیسہ تو دنا دا ننے اگر نی عبادت اٹ خلکوسک تو اللہ پاک نے کرے 1000 تو انا کرے عبادت نا کرے ثواب ایتک۔ ماشاءاللہ۔ داسہ روایت تے دا ہم بریک کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرے تاک رات آک ہرا کہ ارے 21 نا، 23 نا، 25 نا۔ 27، 29۔ او اللہ نبی صلی اللہ علیہ وسلم لیلۃ القدر نا نن ئنا تعین ہم کریکہ، پاریکہ کہ دا ننے۔ او دا ننے۔ لیکن او تعین کرے اللہ نا سائیڈ ئنا اسکہ، علیم خبیر ذات ءِ، امر کہ او مناسب سمجھا، بے شک۔ تو تعین ءِ کرے ننے ان کرے ہرفے۔ اللہ اکبر۔ انت سے وجہ سے ان کہ بھئی داسہ دانا تلاش کننگ نے اٹی، نی پٹ تا کہ دا 21 نا نن ہم مننگ چاہک، دا کہ ارے 23 ہم نن it morning چاہک، 25، 27، حتیٰ کہ 29 ہم کہ نن اٹ کرے مننگ چاہک۔ دا نن تیٹی کہ نی دادے کرے تلاش کیسہ۔ اور تلاش کرے دادے کہ خامخا نی عبادت کیسہ پورا نن، اور ہو سکتا ہے اور دا نن اٹ کہ نا عبادت لگا تو دانا دا مطلب ہے کہ 1000 مہینہ، 1000 تو نن نی کرے تینا عبادت آتے کرے نی کریسہ۔ مبارک حدیث آتے ٹی کرے دا ہم بریک کہ مثال کے طور پر کل آن بہترین عمل دادے کہ انسان کرے اللہ نا عبادت اٹ کرے پورا شام مشغول مر، انتئے کہ دا سلامتی والا نن اسے۔ اور روایت اٹی بریک کہ جبرائیل امین تینا لشکر تو نازل مریک۔ اللہ اکبر۔ اور بریک اور ہر ہمو بندغ تو مصافحہ کیک کہ ہرا کہ عبادت کننگے یا او کرے ذکر اسٹ لگو کہ داسہ ننے خو معلوم اف کہ ہرا ہرا ننے، جی۔ اور جبرائیل امین ہم بریک، تینا فرشتہ نا پورا فرشتہ غاتا لشکر تو بریک۔ ماشاءاللہ۔ داسہ لازمی تے دا دوری کہ نن داسہ غفلت اٹ مفن۔ انتئے کہ دا ہیت آک انسان نا سے نا پاروک افس، دا اللہ نا سے نا پاروک ارے کہ بھئی سلام ہی حتی مطلع الفجر۔ فجر۔ قرآن مجید نا آیت ءِ کہ دا دنو نن اسے کہ دا سلامتی والا سے اور ہی حتی مطلع الفجر، یعنی کہ ہرا ٹائم اسکان کہ دے ٹک تفک دا سلسلہ کرے چلینگسا کیک، ماشاءاللہ۔ یعنی کہ سحری نا ٹائمنگ اسکان۔ ماشاءاللہ۔ تو ہر سنگت بایدے کہ ورے 21 آن دادے کرے عبادت تینا کرے شروع کے اور پورا نن کوشش کے کہ عبادت تینا کے، اگر عبادت کننگ کپک تو بھلے خاصے آرام کے۔ دا آرام، اچھا، دانا باٹ اسے روایت تے دا ہم بریک کہ اگر اسہ بندغ اس تینا صوب آن نماز باجماعت خوانک اور خفتن نا نماز باجماعت خوانک تو اودے اللہ پاک پورا نن عبادت نا ثواب عطا فرمائفک۔ ماشاءاللہ۔ خفتن نا کہ خوانک، نیمہ شب اودے عبادت نا ثواب ملا۔ ولا واپس کرے صوب آن جماعت اٹ خوانک تو ایلو، یعنی کہ نن نا نیمہ نا کرے اودے اللہ پاک کرے ثواب ایتک۔ تو اگر لیلۃ القدر نا پورا نن اسہ بندغ اس تولنگ کپک، اوڑکہ کرے مشکل ءِ، عبادت کے، بالکل عبادت تینا کہ اخس کہ اونا وس اٹ ارے، لیکن ولدا ہم اگر اودے تغ ہلیک او خاچک پورا نن عبادت کننگ کپک تو دا بہترین انگا طریقہ، یعنی کہ بالکل آخری درجہ تا دادے کہ او تینا خفتن نماز ہم بایدے ہمودے نا کرے باجماعت خوانے اور تینا صبح نماز ہم کرے باجماعت خوانے۔ داڑان دا مریک کہ اللہ پاک اودے پورا نن عبادت کننگ نا کرے توفیق فرمائفک۔ اور پورا نن چونکہ عبادت اٹ کہ بس تو دا پورا نن عبادت نا ثواب انت مریک کہ اسہ نن اٹی اللہ پاک ننے کرے 1000 تو نا کرے برابر کرے ثواب عطا فرمائفک۔ بے شک بنگورے مفتی صاحب نا دا ہیت ءِ کہ حدیث آن ثابت ءِ کہ دا نن ہزارہ نن تیان بہتر ءِ اور یقین چارے کہ نن ہرا نبی محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نا امتی ان تو اونا صدقہ اٹ ننے اللہ رب العزت چندی آسراتی تے تسنے، چندی انعامات آتے تسنے۔ اللہ پاک آن دعا ہندادے کہ اللہ پاک ننے نمے کل توفیق ایتے کہ دا انعامات آتے جمع کینک، داتے کمائی کینک۔ اور ہندن کہ مفتی صاحب پارے کہ مچ آ نن اگر نم عبادت کننگ کپیرے تو خفتن نا ہرا کہ نماز ءِ اودے باجماعت، ولدا فجر نا نماز ءِ باجماعت خوانرے ہم تو نما عبادت پورا پورا دا ہزارہ نن والا عبادت کرے نمے نصیب مریکک۔ ٹیلیفون لائن آ مہربان ساڑی اودے جی کین ولا ہیت آتے مون مستی درونک۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، کنا خواجہ دیر ہیت کننگ ارے، ہراکان ہیت کننگ ارے؟ سلیم جان، حاجی امام دین بنگلزئی، کوئٹہ آن ہیت کیوہ سر۔ حاجی امام دین بنگلزئی صاحب، است انا حب اٹ نا نمے پروگرام اٹی بخیر اٹ پانہ، کنا خواجہ جوان جوڑ مسونرے؟ شکر خیر سر، نے بخیر پانہ، مفتی صاحب بخیر پانہ، ماشاءاللہ جوانو پروگرام پیش کننگ اٹی سر۔ منت وار کنا خواجہ۔ اللہ نا حکم اٹی ترابیح خوانون سر، بسن ترابیح آن نن تینا حاضری پی ٹی بولان نا بیٹھک آ خلکنک۔ منت وار کنا خواجہ۔ تو مفتی صاحب جوانو ماشاءاللہ ہیت کننگ اٹی۔ مفتی صاحب آن اسہ سوال اسے کہ ہرا بندغ کہ شام ئنا ڈیوٹی کیکک۔ جی۔ تینا کاریم ٹی یا چوکیداری کیک تو اوڑکہ ہرا ذکر افضل ءِ، او یعنی انت ذکر اس کے؟ ارٹمیکو مفتی صاحب آن دا سوال ءِ کہ سرسایہ اخس جوڑ مسنے اور دا سرسایہ ہرا طریقہ ٹی تروئی ءِ، چار بندغ نا اعتبار اٹ تروئی ءِ یا اسہ اسہ بندغ نا کس ءِ تروئی ءِ؟ ہرا سرسایہ ٹی افضل مریک، تو ہروک بنوک آتے کل ءِ سر سلام ارے، بھاز مہربانی سر۔ وعلیکم السلام خواجہ حاجی امام دین بنگلزئی صاحب نم تینا خیالات درشانی کریرے۔ مفتی صاحب، ارا سوال۔ اولیکو سوال ہندا اسکہ کہ اسہ بندغ اسے ننکان ڈپٹی تا چوکیداری کیسہ، سیکورٹی گارڈ اسے، تو اوڑکن ہندنو ذکر اس کہ تاکن او ذکر ہم کے، اودے ثواب ملے۔ اور ارٹمیکو سوال ہندا اسکہ کہ سرسایہ کہ ارے فطرانہ اٹے اور دادے دیر ءِ تننگ مناسب ءِ؟ ماشاءاللہ، ہراکہ سیکورٹی ٹی او، اوفتے کن خو بالکل دا مطلب ہمو پیکج کہ ڈبل مریک۔ ڈبل مریک۔ او تو، او کسک تو سما ءِ تو ذکر ہم کیر تو۔ پیشن نا مطلب اسہ بندغ اس کہ عادی اف نا دا نن اٹ تولنگ نا، تو اوڑکہ کرے مشکل مریک۔ تو سیکورٹی والا ہرا کہ ایلم ہرفنگ it the ہیت ءِ، دا خو بالکل کل آن مست کرے دا دعا ءِ یات کیر، اللہم انک عفو تحب العفو فاعف عنی۔ اللہم انک عفو تحب العفو فاعف عنی۔ انشاءاللہ کتاب آتے ٹی کرے مروئے۔ جی۔ اور ارٹمیکو دادے کہ دا عشرہ ٹی کرے جہنم آن کرے خلاصی نا انسان کرے بھاز دعا ءِ کے۔ او نمبر 1، اللہم اجرنی من النار، یا اللہ نی کنے جہنم نا عذاب آن نی کرے کنے بچفیسہ۔ اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار۔ دا دعا ہم انسان کرے کثرت اٹ کے اور تینا گناہ تا مغفرت ءِ اللہ پاک آن کرے خواہسا کے۔ اور ساتھ اوڑتون اوار کرے دام کرے مچے لازمی ءِ کہ او کرے درود شریف نا کرے کثرت کے۔ کثرت کے۔ کوشش کے کرے درود شریف نا تینا کثرت کے۔ درود شریف پورا، درود ابراہیمی یا صلی اللہ علیہ وآلہ وسلم؟ ہڑتوم آتا فضیلت ہمودے۔ اگر اسہ بندغ اس پورا درود شریف خوانک بالکل جوان ءِ، اگر او کننگ کپک تو صلی اللہ علیہ وسلم 1000 دفعہ اگر او نا خواننگ نا اہتمام ءِ کے، انشاءاللہ 1000 دفعہ درود شریف خوانے۔ اللہم انک عفو تحب العفو فاعف عنی، دانا اہتمام ءِ کے۔ اللہم اجرنی من النار، جہنم آن پناہ اور گناہ تین کرے بچنگ۔ اور داٹی اسہ پین اسہ لازمی ہیت اس خنسہ، دا ہیت اٹ کرے ذہن کنا بس کہ مثال اگہ بالفرض اسہ بندغ اس نیکی کننگ کپک بالفرض، تو کوشش کے کہ گناہ ہم کپ۔ اللہ اکبر، بھاز جوان۔ کوشش کے کہ گناہ ہم کپ۔ گناہ ہم کپ۔ ہاں۔ کس اس پائے، کس اسے اگر جوانی کپیسہ تو بدی ہم کپہ۔ بدی ہم کرور۔ تو ہندن ءِ کہ کس اس نیکی کننگ کپک تو او باید کہ گناہ ہم گناہ ہم کپ۔ یعنی کہ سیکورٹی ٹی تو باید او کوشش کے کہ گناہ تین کر بچے۔ گناہ تین بچفے تینے۔ مفتی صاحب، سرسایہ نا ہم۔ سرسایہ کرے کوئٹہ نا the time کرے 280 روپے چلینگنگ اٹی ءِ۔ اور کل آن بہترین انگا مصرف کرے انسان تینا خڑک ئنا بندغ آتے شروع کے۔ خڑک ئنا بندغ ہرا کہ سیال قریب، ہرا کہ غریب مستحق او، اوتے تینا سرسایہ غاتے تے اونا بھلو اجر و ثواب اسے۔ مفتی صاحب، داٹی ہرا کہ تاک نن آکو، داٹی خصوصی ہم عبادت ارے یا نہ؟ ہندن کہ مخصوص، مخصوص ہچو عبادت اس۔ اچھا، دا عبادت آتے نن تینا اراتے ٹی کینک یا مسجد آتے ٹی کانک، ہرا بہتر ءِ، ہرا افضل ءِ؟ بہتر دادے کہ اراتے ٹی مرے۔ اراتے ٹی۔ انتئے کہ روایت آتے ٹی دا ہم بریک کہ انسان تینا اراتے قبرستان جوڑ کپ۔ اللہ اکبر۔ اراتے ننے قبرستان جوڑ کروئی افک، ننے تینا اراتے منور کروئی ءِ۔ اور منور مریک دا عبادت آتیان، دا ذکر و اذکار آتیان، دافتیان۔ ہاں، مسجد اٹ اسہ ماحول اس مریک، مخلوق کوشش کیک کہ بھئی اسہ مسجد آتے ٹی کرے باقاعدہ دن ترتیب جوڑ کننگ اور جم گٹہ جوڑ کننگ، نوافل آتا اہتمام کننگ، دا مناسب عمل اس افک۔ دا مناسب عمل اس اف۔ مفتی صاحب، نن ہُرنہ کہ بھاز انگا بندغ ہندن کہ کمزور ءِ، دا ہندن کہ نم پاریر کس اسہ عادت افک یا زیات ننکن او خاچنگ نا شوقین مریرہ یا تغ اوڑا حاوی مریکک، تو اوتے کن امر دا اگر او ہرا حد اسکان کہ عبادت کننگ کیرہ اٹ کہ اوتا وس مریکک، داٹی ہم لیلۃ القدر اوتے نصیب مریک؟ بالکل سلیم صاحب، ای نے پاٹ نا اگہ پورا نن او خاچے، تینا خفتن نا تینا نماز با جماعت خوانے اور تینا صبح نماز با جماعت خوانے۔ تو بالکل خاچے، اللہ پاک دا نماز آتا با جماعت خواننگ نا وجہ آن اودے پورا نن کرے عبادت نا اللہ پاک اودے ثواب ایتے۔ اچھا، نن ہُرنہ مفتی صاحب کہ بھاز انگا وخت ہندن مریک کہ نن عبادت آتے ٹی ہنداخہ زیات تینا وخت ءِ خلینہ کہ نماز خواننہ، نفل خواننہ، صلاۃ تسبیح خواننہ، ولدا اوڑان پد ذکر اذکار کینہ، قرآن پاک نا تلاوت ءِ کینہ، ولدا دعا کن کہ ارے نئے ہمے ہمت سلپکک۔ دا بارے ٹی نم انت پارے؟ انتئے کہ بھاز انگا جاگہ غا نن دا بنگنن کہ دعا کہ ارے نئے عبادت نا مغز ءِ اور دا ضروری ءِ۔ دا لازمی ءِ سلیم صاحب، انتئے کہ دعا بالکل دا کہ ارے نی اسہ ننا بھلاک فرمائفرہ کہ نی تینا زندگی ٹی دا عادت جوڑ کہ اللہ تو ہیت کننگ نا۔ اللہ اکبر۔ اللہ تو ہیت کننگ نا، یعنی کہ دنکہ خنسہ بندغ امر چنا سے لمہ امر تنگ کیک۔ مطلب دادے نی اللہ تون ننا تعلق مر، یا اللہ نی کنے ایت، ای دے نو خواہو۔ اللہ۔ یا اللہ کن تو اف پیسہ، ای کس ان خواہن خو کپر، یا اللہ کنے نی ایتنگ چاسہ نا۔ یا اللہ پین کس ان خواہوک تو کنے ٹوک ہم بٹک کرے، غریب ہم پائے، کنے ایلو ہم پائے، لیکن نی رب اسک، نی کنے پیدا کرونگس، یا اللہ نی کنے ایت۔ تو تنہائی ٹی انسان عبادت نا، عبادت خو مرے مرے، لیکن دعا نا تینا اہتمام لازمی ءِ۔ دعا نا اہتمام بھاز ضروری ءِ۔ عزت داراک بنگورے مفتی صاحب پاننگ کہ اللہ پاک آن خوابو، ہیت کبو۔ انت کہ آہ و زاری مرے، اللہ پاک نا مون آ کننگے، اوڑان خواہنگے، اوغنگے، اوغنگ بفکک تو اوغنگ والا مون ءِ جوڑ کے بندغ تینا، ہندن تینے عاجزی اٹ تینا اللہ رب العزت نا بارگاہ ٹی حاضر کے، تاکہ ننا نما دا کل آتا جہان اور دا ہرا کہ ننا حالت آکو نن ہرنہ کہ ہراڑے کہ پریشانیکو یا ایلو مسئلہ مسائل آکو، ایلو ویل آکو، داتا ایسری کن دا ہرا کہ تاک نناک بننگو، داتے ٹی اہتمام بھاز ضروری ءِ۔ مفتی صاحب، اسہ سوال اس ارے، ولے نن الحاج عبدالغنی چشتی صاحب نا پارہ غا کانہ، اوڑان اسہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم اس بنینہ، اوڑان پد نمے آ برینہ۔ جی مفتی صاحب۔ چو ماہ در ارض و سما، تاباں توئی، تاباں توئی، چو ماہ در ارض و سما، تاباں توئی، تاباں توئی، رشک ملک نور خدا، انسا توئی، انسا توئی، رشک ملک نور خدا، انسا توئی، انسا توئی، چو ماہ در ارض و سما۔ یا مصطفیٰ، یا مجتبیٰ، ارحم لنا، ارحم لنا، یا مصطفیٰ، یا مجتبیٰ، ارحم لنا، ارحم لنا، دست ہما بیچارہ را، دست ہما بیچارہ را، داما توئی، داما توئی، چو ماہ در ارض و سما، تاباں توئی، تاباں توئی۔ من عاصیم، من عاجزم، من بے کسم حال مرا۔ من عاصیم، من عاجزم، من بے کسم حال مرا۔ یا شفیع روز جزا، پرساں توئی، پرساں توئی، یا شفیع روز جزا، پرساں توئی، پرساں توئی، چو ماہ در ارض و سما، تاباں توئی، تاباں توئی۔ روشن ز رویت دو جہاں، عکس رخت خورشید و ماہ۔ روشن ز رویت دو جہاں، عکس رخت خورشید و ماہ، اے نور ذات سبحان اللہ، سبحان اللہ، اے نور ذات کبریا، رخشاں توئی، رخشاں توئی، اے نور ذات کبریا، رخشاں توئی، رخشاں توئی، چو ماہ در ارض و سما، تاباں توئی، تاباں توئی، رشک ملک نور خدا، انساں توئی، انساں توئی، چو ماہ در ارض و سما۔ جزاک اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحاج عبدالغنی چشتی صاحب نا گچین آ توار ٹی نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم آن ننا است آک منور مسر۔ مفتی صاحب، نن ہرنہ کہ ہراتم کہ لیلۃ القدر نا ہیت مریکک تو کل آن زیات دا پاننگکک کہ 27 نا نن کہ ارے نہ لیلۃ القدر نا نن ءِ۔ جی۔ نن ہرنہ کہ ہراڑے کہ عبادت آتا زیادہ اہتمام ہم مریکک، 27 نا نن کن مریکک۔ اگہ خیر خیرات اس مریکک، او ہم 20 و نن نا نن کن مریکک۔ اور بھاز انگا جاگہ غاتے ٹی ہندا پارہ کہ لیلۃ القدر 27 نا نن ءِ۔ تو دا بارے ٹی نم انت پارے؟ زیادہ تر کرے چانس تا ہندادے کہ او 27 نن اٹ کرے مریکک۔ اور اکثر یعنی کہ علامات اک دنکہ بریرہ نا کہ مثال اونا پگہ نا ہرا کہ دے مریک، بالکل صاف ستھرا مریکک، آسمان صاف مریک، دے ٹک ایتکک، بغیر روشنی آن او مطلب مریکک، ہرا کہ علامات آک تمرہ۔ تو اکثر دا علامات آک کرے 27 نا نن کرے ظاہر مریرہ، ہرا کہ پگہ نا تا دے اٹی۔ لیکن دا ہیت کنفرم the if کہ بھئی او کرے 27 نا ہی نن اٹی۔ تو نن تینا دا ایلو ٹی مفن۔ کہ بھئی او اسہ تنے نن عبادت کین، ہو سکتا او 21 نا نن اٹ برے، ہو سکتا او 23 نا، او خو اللہ نا سائیڈ نے۔ اللہ نا سائیڈ۔ مطلب ننے پٹوئی۔ ننے کرے پٹوئی۔ تو دا پنچ دے یعنی کہ بازار نی ہُرے سلیم صاحب ہچ اس ہم افس۔ ہچ اس ہم افس۔ تو پنچ دے یعنی کہ دا پورا تو یعنی کہ 29، 30 دے۔ مچا زند۔ بالکل۔ مچا سال۔ پورا زندگی ٹی نے دانا دا پنچ دے کرے ملرہ۔ باید کہ نن دادے کرے، تینا 27 اٹ کرے خاص کپن، 21 ٹی مرن تہ، 23 ٹی، لیکن 27 نا دادے او اسہ قسم لازمی بندغ کے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 27 27 نا بھاز لازمی ءِ۔ جی۔ مفتی صاحب، اسہ ہیت اس دادے کہ انت دا لیلۃ القدر نا کہ ہرا کہ ننے، دا ہر سال دا نن ہندا تاک نن تیٹی بدل مریک یا نہ، دا ہمے تاک نن ٹی مخصوص ءِ کہ دا لیلۃ القدر نا ننے؟ نہ، دا کرے ہندا تاک راکت ایلو نن تیٹی کرے بریکک۔ اور آخری عشرہ ٹی بریک، انتئے کہ دا احادیث ٹی بسنے، روایت، حتیٰ کہ قرآن مجید نا آیت آک ہم اریر۔ قرآن اللہ جل شانہ فرمائفک، "والفجر وليال عشر"، قسم ہے صبح نا، فجر نا ٹائمنگ نا، "وليال عشر"، اور دا دے نن تا۔ تو دا عام دے افس، دا دنو ننو، دا دنو دے او کہ دافتا روایت ٹی ہم بسنے، قرآن مجید ٹی ہم بسنے۔ تو دا نا آخری کہ دا ہرا کہ 21 والا دا تاک نن کوتہ، دا طریقہ لازمی دادے کرے روئی ارے۔ جی بالکل، عزت دار آک بنگورے کہ مفتی صاحب پاننگ کہ بالکل داٹی دا پاننگک کہ 27 نا نن زیات ہندا پاننگک کہ او لیلۃ القدر نا نن مریکک، ولے ننے ہندن کہ قرآن پاک ننے پائکک، احادیث آک نن پان کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نا حدیث آکو، اوتیان دا معلوم مس، دا ثابت مس، اور ننا ہرا کہ علماء کرام آکو اوتا پاننگ ہندادے کہ نن دا ننے بیرہ و بیرہ 27 نا نن ای سمجھپن، نن لیلۃ القدر ءِ تلاش کینک، 21، 23، 25، 27، 29 نا نن تیٹی۔ مفتی صاحب، ہرا کہ عید ئنا ننے پارہ کہ داٹی ہم عبادت کننگ نا بھلو اجر و ثواب اسے، دانا بارے ٹی گڑاس پارہ۔ کل آن بھلا نن ہندادے، ہرا کہ عید ئنا چاند رات کہ مریک نا، چاند رات نا کہ ننے دا کرے کل آن بھلا کرے عبادت نا دے۔ اور ہرا کہ مغفرت نا اعلان مریک، او کرے عید نماز آن پد مریک۔ روایت it break کہ اللہ جل شانہ کہ ہرا سر خدا مسلمان تے اجتماع نا زی فخر کیک، واللہ فرمائفک کہ بھئی دا انتک جمع مسنو، فرشتہ تے پائک۔ تو اللہ آخر it the مکالمہ غان پد اللہ پاک پائک کہ اخس ہم کہ دا بندغ کر دا مجلس اٹی کہ دا اخس ہم کہ مخلوق جمعہ عید نا نماز خواننگ کہ بسنو، دا کل ئنا کر اللہ پاک کر مغفرت نا کر اعلان کیک۔ ماشاءاللہ۔ تو دا مغفرت نا اعلان کرے، دا کرے بالکل عید ئنا ہرا کہ ننے اوڑان مریکک اور عید نماز اسکان مریک۔ عید نماز اسکان۔ جی ہاں۔ عید نماز آن پد مغفرت نا اعلان مریک۔ عزت دار آک بنگورے مفتی صاحب نا گچین آ ہیت آتیان یقین چارے کہ لیلۃ القدر ننے تلاش کروئی ءِ، ہندن کہ دا 10 دے بننگ ءُ ہرا کہ آخری عشرہ نا ءُ، داٹی کوشش کینک کہ نن زیات آن زیات عبادت کینک، زیات آن زیات اللہ رب العزت نا خڑکی ننے نصیب مرے۔ اور مفتی صاحب نمے ہم ہندا خواست ءِ کہ تینا دعا تیٹی خصوصی طور تینا مچ ٹیم ءِ ننے یاد کیرے اور ہندن عزت دار آک ہندا دعا تون نمے آن خوانہ موکل کہ اللہ پاک ننے نمے کل آسراتی نصیب کے اور آسراتی نا توفیق عطا فرمائفے۔ نن تینا خواجہ الحاج عبدالغنی چشتی صاحب نا ہم لکھ منت وارون کہ خواجہ بسک تینا گچین آ توار ٹی ننا است آتے منور کرے۔ او ناجوڑ اسکہ شروع نا دے تیٹی، ولے اوڑان پد ہراتم کہ اللہ پاک اوتے صحت کاملہ عطا فرمائفے، ولدا او بسک۔ پی ٹی وی بولان نا او پہچان ءِ، پی ٹی وی بولان نا ہرا کہ پروگرام آک مریرہ، خاص کر مذہبی آ پروگرام آتیٹی اوتا بھلو پن اسے، بھلو بشخ اسے۔ عزت دار آک، ہندا ہیت ءِ کہ ہندن کہ مفتی صاحب پارے اور علماء آک پارہ اور اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم پارینے کہ دا ہرا کہ ننگ ہرا کہ دیک بننگ ءُ، داتے قیمتی جوڑ کننگ ننا نما کل آتا ذمہ واری ءِ، تاکہ ننا زند مون مستی آسرات مرے۔ داسہ نن نمے آن خوانہ موکل، اللہ نما نگہبان۔